او منشیو۔ جی سائیں جی۔ جی سائیں۔ بھئی ݙو راڑے پھیرا شیرا لاؤ، سپرے تھئی پئی اے، کوئی گھاہ نہ کردا ودا تے فصل، پکی فصل دے وچ سارا گوگڑا شیڑا سٹدا ہے، خیال کرو تساں۔ جی سائیں جی، آ ݙیکھدے ہیں سائیں۔ ونڄو، ونڄو، ݙیکھو، ݙیکھو۔ آؤ سائیں۔ کوئی ہتھ آؤ، ونڄو۔ پھسی آؤ۔ سائیں۔ اچھا، اچھا۔ لوکاں کوئی بندہ ہوسی ضرور۔ اچھا، ݙیکھدے ہیں سائیں۔ جیویں ساری فصل پھرو۔ اور سݨاؤ میاں، کیویں ہے، کوئی کم ہے؟ اساں کدی ونڄو اڄ کوئی چودھری کول چکر چکر لاؤں، مل جاؤں۔ اچھا، اچھا۔ جی۔ اے فصل اپݨی ہے؟ اے ساری اپݨی ہے، دو چار مربعے۔ اے کیویں قابو تھئے ٻیٹھے؟ نہ، نہ۔ اچھا۔ چوکھا رقبہ ہے اپݨا؟ رقبہ ہے کوئی 8 مربعے۔ ول تاں تھوڑا جی۔ بس ول کلھا بندہ۔ نہ منشی ݙو کھڑے تے میکوں مروں تے ہن کو ردی۔ میݙے ول 5 مربعے ول تساں میݙے کول آؤ۔ ول اوہی توں ݙے سانوں ݙے ݙے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ݙے ݙے، ول اساں کیوں؟ چلو، کر ݙے۔ او تساں نے کیویں آئے؟ ٹائم نال نا پٹھے بݨا لاواں۔ او تاں بکھ مر ڳیا۔ ڳالھ اے جو اڄ میں ہلی بکھ مر ڳیا پے۔ اللہ کرے مالک ستے رہے۔ او موٹوا۔ جی سائیں۔ کوئی یار ݙیکھ، کوئی متاں گھاہ کرݨا ہووے کوئی چبل۔ آپ کو نمبردار ماگا سختی تے پئی کھڑے ہیں۔ بھائی بھائی تے گوشت ہے، ودے گرمی ہے۔ کوئی شکار لبھ پیا نا، جھیل تے گھن ونڄݨے ڈیرے دے اُتے۔ اڄ کو جوت پھیرنے۔ اوئے۔ اوئے۔ اوئے، ہک تے پیا آیا ہے۔ اوئے، اوئے، وتاؤں دے سر آلیا۔ ہیلو۔ لا توں ٹھیک ہو، کیڑھا ہے؟ او، کیڑھا ہے؟ او بھائی، کیا ہے؟ کیا ہے؟ خیر ہے، اوئے، گھاہ وڈھیندا پیا، کیا ہے یار؟ یار، گھاہ وڈھیا پیا، کیندے کول پچھ تے وڈھیا پیا؟ او بھائی، ہݨ ہر دنیا وڈھیندی پئی، میں کوئی کلہا تے نہیں وڈھݨا ہے پتہ۔ یار بھائی، سپرے تھئی پئی ہے یار۔ سپرے توں پچھ تے سہی نا۔ سارے نقصان کیتے۔ لتاں کول چھوڑ، لتاں کول چھوڑ، لتاں کول چھوڑ، میں آکھنا چھوڑ۔ ڳالھ میرا پچھدا ہی ہے، توں کوئی نہ ݙسیندا ہی ہے۔ ڳالھ میرا دوست کر، ٻاہر تے بندے طرح بنے تے کرو۔ بندے تے کرو، توں سارے تے سیٹ لگا تے بندے تے نال کرو۔ نہیں، تماشا کی؟ ہیں، توں اے ݙیکھ نا، اے کیا ہے؟ اے کیا ہے؟ او میرا بھائی، اے کوئی تیلا وڈھینیاں وچ آ ہی ویندے ٻوٹا تے کیوں خیر ہے یار۔ نہیں، ساہ دا ہے، کیوں آ؟ ایݙے ظالم لوک وے، گھاہ نہیں وڈھݨ ݙیندے بندے کوں۔ نقصان دے پئے۔ کیا نقصان تھیا پیا تیرا؟ تیکوں لڑ ونڄے وال، نہیں لڑدی، مال میرا، اے سویرے توں ݙو بندے کیتی وینا، ݙو پنڈا، انہاں کوں روک گھنوا۔ کنہاں کوں روک گھنوا؟ اوئے، او تے آ بھڄ ڳئے نا اتھوں یار، اساں بھڄے ہی ݙاڈھے ہیں۔ اے کل توں پٹے رکھو، توں ہلے کائے نہیں روکا میکوں۔ کنہاں؟ میں کائے روکا یار، زمین ساݙی ہے، توں کیوں ہے؟ کون ہے؟ تہاݙا مالک کیڑھا ہے؟ میرا مالک؟ ہاں۔ مالک زمین دا مالک کون ہے؟ سیٹھ کون ہے؟ سیٹھ ہے، توں آگا سیٹھ ݙس یار۔ سیٹھ یار ہک ہے، رات کوں جیلے تیکوں سیٹھ دا پتہ ہے کہ نہیں، توں امب گھنݨ آیا ودے میرے کول۔ یار سیٹھ ہے نا۔ جیلے تیکوں سیٹھ دا پتہ ہے کہ نہیں، مالک دا پتہ ہے کہ نہیں، توں میرے ݙاتری کیوں روکݨ آ ڳئی ہیں؟ کیوں کڈھݨ آ ڳئی ہیں گھاہ چ؟ اوئے، او نمبردار تمالو والا ہے۔ نمبردار تمالو والا ہے۔ توں چل بھائی، اے تے زیادہ میرے نال ڳالھ نہیں کرنی، جیڑھی ڳالھ کرنی ہے نا، توں میرے نال سیٹھ نال بنھ تے توں۔ اوئے، ہاں، سیٹھ تمالو والا سے کرے تیری۔ اوئے، پرو۔ او بھائی۔ چل یار۔ او بھائی۔ ہیلو۔ اوئے، ایندی میں ڳالھ تے سݨو بھائی۔ ہاں۔ ہݨ تے میں اڄ چلی اتھاں بھی وڈھ۔ ٹھیک ہے نا؟ ہݨ تے مینوں ڄاوݨ ݙیو۔ میرا کھوتا ہی بکھا کھڑا ہے۔ ٹھیک ہے نا؟ این توں بعد میں تہاݙے مربعے چ لت نہ رکھساں۔ نہیں، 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 نہیں۔ اڄ تینوں چھڈ ݙتا، توں سویرے ول آ ویسیں اتھاں۔ توں سویرے ول آ۔ یار، تھوڑا میرا وعدہ ٻدھیج ڳیا جو میں دوبارہ اتھے آ جاواں۔ کہ رسے ویڈیندے پئن۔ آ اینوں چک لے۔ چل یار۔ پر آدھی ونڄ۔ اے کھاڑا نے پکڑا ہے۔ او اینوں چک اڄ۔ او چپ کر۔ بھٹو آئی لتار میں پھر نہیں کو۔ پچھدا کچھدا نہیں رات۔ ہک منٹ کھڑو، کھڑو۔ میں پہلے تیرا جانا، کھڑو تے جانا تے مینوں چھڈ۔ اے میری کسی ٹانڈی چھل ڳئی۔ ہاں۔ یار گھاہ پٹ لے، میں کیویں سمجھو کوئی۔ بڑے ظالم لوک ہیوے یار تسی۔ اے بندے دا تھاکوں ترس ہی کونی۔ ترس ہے۔ خرچہ تھیا پیا۔ چلو بھائی، گرمی کتنی ہے؟ اٹھ۔ ہاں۔ اٹھ۔ ابے ہک منٹ کھلو۔ چلو جانے کھلو تے سہی میں۔ سیٹھ کولوں لایا جاوݨے، ناسا نہیں پٹیو۔ منشی ہے۔ او۔ لکھ لعنت۔ منہ ویکھ جوان دا، سکے خربوزے آلی کار۔ ناں کی ہے بھائی تیرا؟ میرا ناں؟ ہاں۔ میرا ناں ہے پتلو شاہ۔ بڑا سیٹھ، ایݙا کڑک تے کونی؟ نہیں، نہیں، کڑک۔ کڑک کونی؟ کونی۔ ماردا موردا کونی بندے؟ نہیں، نہیں، ماردا کونی۔ لٹکاندا ہے۔ سپرے کݙاں کیتی ہے؟ سپرے نوں اڄ ہویا ہے کوئی ݙوجھا مہینہ۔ اے سپرے کدوں کیتی ہے بھائی؟ بس ایویں کوئی 2 ݙینہہ ہوئے نے۔ چل پکی کریں یار۔ پکی ڳل ہے۔ گھاہ دا وڈھ سٹے۔ پکی ڳل ہے۔ سیٹھ گھاہ چاوݨ ݙیسی؟ گھاہ چاوݨ ݙیسی، سارا کجھ کرݨ ݙیسی۔ توں نظر جول تاں سہی۔ اے بھائی۔ جی، جی۔ ڳل سݨ میری۔ جی۔ میں اڄ گھاہ وڈھ لیا، میری توبہ، میرے آوݨ والیاں دی توبہ۔ جی۔ میں تھٻی نہیں وڈھدا۔ ٹھیک ہے نا، مینوں اے ݙس کہ سدھی سدھی دا سپرے کیتی کدوں؟ سدھی سدھی ݙساں یار۔ میرے دماغ نوں چڑھدی پئی۔ رات شام نوں کیتی۔ اینوں کی ہو ڳیا؟ کی ہو ڳیا؟ چکو ایکوں۔ تھٻی پا اوئے۔ کی بلا ہے؟ نمبردار صاحب، اے تاں نا بے ہوش ہو ڳیا۔ اے تاں بے ہوش۔ سپرے لڑ کے شک نا۔ ہاں۔ اینوں کل تے سپرے شروع کیتی تے اے مردا کتھوں آ ڳئے؟ او پاݨی مارو، چھٹ چھٹ مارو۔ ہو ڳیا تینوں؟ او جوانا، او میرا مٹھا، او تینوں کی ہو ڳیا؟ تیری زبان، پاݨی پاؤ۔ اوئے مردا ہے اوئے اینوں، او چکو اینوں، سٹو، اے تاں ہݨ سرے چڑھدے، اینوں لے جاؤ، لے جاؤ ہسپتال۔ ہݨ کھڑا کر۔ اے مردا ہے، مردا ہے، مردا ہے، مردا ہے۔ اے اپݨے ڳاٹے پوندا ہے، کوئی پٹھا پٹھا ہی مونڈھا سٹو، مونڈھا۔ پھڑ کے رکھ ݙے۔ او مونڈھا سٹو، او مونڈھا، او مونڈھا۔ مونڈھا سٹو۔ ٻہہ، ٻہہ، ٻہہ۔ او ٻاہر نہ رکھو، مر جانا، وچ نہ آ جاؤ۔ اوئے پتہ ہے کون بندہ سی؟ پتہ نہیں سئیں کون آ۔ اے تاں کوئی بیماری ڳل پئی ہے اپݨے۔ ہاں، اے تہاݙی ہݨ چدرا ختم تھی ڳئی۔ چدرا ختم کریندا پیا۔ بندہ مر ڳیا نا۔ اے بندہ میرے خیال سے مر ڳیا، ہݨ منشی ہٹے تاں پچھوں اے پتہ بندہ کتھ سٹ ہے۔ یا تاں کھال دے وچ دب دے۔ آوے وݙے کھادا وجہ اے جی کئی ڳئے وݙے کھادے۔ اے غلط ڳل۔ ہاں، ہاں، آپاں نہیں ݙردے۔ کئی تھاݨے آئے تے کئی ڳئے۔ بندے مار تے سٹ ݙتے، اڄ تک پچھا ہی نہیں آپاں نوں۔